کئیاں نو اے جملہ قیامت نو پساوے گا قیامت والے دن کہ لوگ کیا یا نہ داڑی نہ منا جی لوگ کسی نو کہہ کے ویکھ لو داڑی نہ منا آندہ لوگ کی آکھن گے چلو ٹھیک ہے شرم آندھی ہے جی مولوی بن گیا مولوی شرم آندھی لوگ کی سویرے داڑی مناوے نا تے نائی نو آکھے ایک باری ٹھہر جا سوچیں رکھ لواں گا تے لوگ کی آکھن گے جی حوض کوثر تے جاواں گا تے محمد مصطفیٰ کی آکھن گے جی رکھ لواں تے لوکاں دا ڈارے لوگ کی آکھن گے زین جے گل بٹھا لی جی داڑی منا کے گندیاں ناریاں چے روڑاں گا حوض کوثر تے محمد مصطفیٰ کی آکھن گے کہتے میرے سونے نبی قیامت نو اے نہ کہہ دین تیرے کلوتا میری سنن دے 4 والاں دا پا دے چکیا گیا گناہ دیاں پنڈاں لے کے میرے بوے تے آگے خطاب کے لیے دعوت پیش کرتا ہوں بزرگ آپ میں کم ہیں لیکن پھر بھی وہ بزرگ یا نوجوان ہاتھ کھڑا کریں جنہوں نے مولانا حکیم علی محمد سمسام رحمت اللہ کے اشعار سنا بس باجوہ صاحب نے سنا جنہوں نے سنے ہیں وہ ہاتھ کھڑا کریں انشاءاللہ او دیوانہ منڈی باولدین تو آئے جلسہ سنا انشاءاللہ مولانا ہارون یاسر بگوی صاحب نوجوان خطیب ہیں مخلص مبلغ ہیں اللہ تعالیٰ ان کے اخلاص میں ان کے زور بیان میں برکتیں پیدا فرمائے بڑا لمبا سفر کر کے تشریف لائے ہیں اللہ تعالیٰ ان کے ان روزمرہ کے سفروں کو ان کی آخرت کے لیے بہترین نجات کا ذریعہ بنائے دعوت خطاب پیش کرتا ہوں فاضل نوجوان بلبل قرآن انتہائی خوبصورت آواز میٹھا اور نرم لہجہ محترم جناب حضرت مولانا ہارون یاسر بگوی صاحب آپ کے سامنے خطاب فرمائیں السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ الحمدللہ وکفا والصلاة والسلام علی سید الانبیاء اللہم صل علی محمد وعلى آل محمد وبارك وسلم عليه أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن رحمة الله قريب من المحسنين لا محدود رستے تیریاں رحمتاں دے تیرے فضل دی نہیں کوئی حد مولا بلا شبہ تو اپنے بندے آتے کرم کرنا ود تو ود مولا پاویں ہووے سردار فرشتیاں دا نا من حکم دینا رد مولا بخش دینا
मुआफ कर देना है ऐ साडे जै पापियां नूं वी मेहरबान तो होना है जद मौला। अल्लाह ताला दी हम्द व सना तो बाद बेशुमार ला तादाद दुरूद व सलाम इमाम कायनात हजरत मुहम्मदुर रसूलुल्लाह जिन्ना मजमा माशाअल्लाह ओनी दुरूद पाक दी आवाज नहीं आई। एक दफा सारे पढ़ लो। जिंदे कोल नेकियां ज्यादा ने ना वो भी पढ़ लो, ते जिंदे कोल मेरी तरह नेकी है ही कोई नहीं वो भी पढ़ लो बुलंद आवाज नाल, ताकि आसमान ते सोना रब राजी हो जाए, मदीने वाला सोना नबी सुल्तान राजी हो जावे। सारे बोलने प्यार नाल जनाब मोहम्मद, ऐला पासा नहीं पिया बोलदा। सारे पढ़ने दरूद पाक जनाब मोहम्मद सल्लल्लाहु अलैहि वालिहि वसल्लम दी ज़ात गिरामी ते अल्लाह अपने मुस्तफा ते करोड़ा करोड़ा रहमतां नाज़िल फरमाए। मेरे तो पहले शारई सलाम और मेरे छोटे भाई बड़े प्यार करने वाले मोहतरम जनाब हाफिज अब्दुल अजीम रब्बानी साहब किनिया सोनिया नबी पाक दी शान च नातां सुना रहे सन, पर तुसी हिले ही नहीं। सुबहान अल्लाह उस नबी दी शान च ना नातां सुना रहे सन जिस नबी ने अपनी नात अपने सोने सियाबी हजरत हसन कोलों सामने बह के आप अपनी नात सुनिए। कहो सुभान अल्लाह। तुसी ते ना पैसे देने को तैयार नहीं। हजरत हसन रजी अल्लाह तआला पिछला बार आया ना, बीमार हो गए। जिन्ने बीमार ने अल्लाह शिफा दे, अल्लाह जी शिफा दे छड़ो। तुहाडे समझ में जे ना अल्लाह दे वली बहुत आए बैठे ने, मैनू महसूस हो रही है रूहानियत और ज़हनी सुकून महसूस होवे ना, पता चल जाता है को रब दे यार आए बैठे ने। मेरे वास्ते ना दुआ कर छड़ो। मेरे गले दा मसला है, इस टाइम मैं बहुत तकलीफ च बोल रहा। इस वक्त भी अन करके तराट वज रही। हो सकता है तुहाडे किसी दी दुआ मेरे हक च अल्लाह ताला कबूल फरमा लें ते अल्लाह मेरे गले नूं ठीक होने कर दें। एक बारी बुजुर्ग भी आमीन कह दियो। ए चिट्टियां वालां वाले ना जरूर आखन, इन्हां दा अल्लाह भी हया करदा है। बच्चे भी आखन, नौजवानों तुसीं भी आखो, इन्हां बाबियां दा अल्लाह हया करदा है। ए जवान अल्लाह दे सज्जन बन जान, जे दरिया ते जान। एक बारी मूसा अलैहिस्सलाम वाले पिछा वेखन, हजरत जी तां कलमा पढ़े अल्लाह कह देने इन्हां जवानां नूं कह दिल नहीं भैड़ा करना, अगा पैर पट्टन जे मैं इन्हां दा मुल पा के दरिया च 12 राह ना बनाए रब मैनू भी किन्ने आखना है। जवान भी आमीन कह दे, अल्लाह मेरे गले नूं ठीक फरमा दे। सारे आमीन आखो। और एक तने चिट्टे वाल पता नहीं खोरे फिर आप दोबारा मिलना है कि नहीं मिलना, क्योंकि भाई को मौत का पता है। अजकल ना जवान ज्यादा मरते पे। ये जवान भला क्यों मरते पे ने? नबी पाक ने फरमाया सी क़यामत दे लागे जाके मौत आम हो जाएगी। फेसबुक भरी पई, कने ज्यादा नौजवान ही टुरते पे ने। उलमा तशरीफ फरमा ने और हजरत जी पता नहीं फिर आप खोरे मिलना कि नहीं मिलना। ते जिन्ना दी उम्र 40 साल से ना शेख साहब, जिन्ना दी उम्र तारमान साहब 40 साल से ना,
ਉਹ ਘੰਟੀ ਵੱਜ ਚੁੱਕੀ ਜੇ ਭਾਵੇਂ ਕੋਈ ਮੌਲਵੀ ਸਾਹਿਬ ਹੈ ਭਾਵੇਂ ਕੋਈ ਹਾਜੀ ਸਾਹਿਬ ਹੈ ਭਾਵੇਂ ਕੋਈ ਨਮਾਜ਼ੀ ਸਾਹਿਬ ਹੈ ਉਹਨਾਂ ਘੰਟੀ ਆ ਜਾਣਦੇ ਨਾ ਘੰਟੀ ਲੈ ਵੀ ਤਿਆਰ ਰਵੀ ਕੋਈ ਪਤਾ ਨਹੀਂ ਕਿਸੇ ਵੇਲੇ ਠੁੱਟ ਆ ਸਕਦੇ 40 ਸਾਲ से ना दीगर दा टाइम है उन्हें आख्या ना दीगर ते दिन गया मुहम्मद ओढ़ नू डुब जाना 40 साल से दीगर हो जाती असर बाकी टाइम थोड़ा रह जाता है जिन्हों की 40 साल उम्र है ना वह भराओ ना हर वेले ध्यान उता रखिया करो भी किदों मलकल मौत आके सलाम बुलाए ते दुआ ये करया करो जो मलकल मौत आए अल्लाह जी तुहाडा मलकल भेजा मलकल मौत आए पहले तुहाडा सलाम पेश करे ते नाल ही जन्नत दा पैगाम पेश कर दे। एक दिन एक बुढ़ा जा बाबा चिट्टी दाढ़ी एवें मुमन गल आगे सुना दे कहन लगे फारूक आजम रज़ी अल्लाह तआला अन्हु कहन लगे बेटा उमर टौर बढ़ाई रो बढ़ाई 8 मुल्कां दे बादशाही 8 मुल्कां फारूक आजम दी ना 8 मुल्कां दे हुकूमत बाबा जी कहन लगे पुत्र मिंबर ते खड़ा ना छड़िया लाना ओ कैसरो किसरा दे मालां दियां चूलां हला साडी बोली चूलां हला देने वेखी किते मौत ना भुला दे। फारूक आजम ने एवें झंझोले जा गए बाबे कड़ी मेरे नाल कीती कह लगे बाबा जी जेब चो तनख्वाह देंगा रोजाना मैनू 5-7 मिनट आके इहो आवाज कर सकने जेब चो तनख्वाह देंगा इस गल दी कि सामने आके मैनू इन्ना कह दी करी तौर बढ़ाई पर वेखी किते मौत ना भुला गल समझ आ रही। बाबा जी कह लगे मैनू तो लगी मौज तनख्वाह मुफ्ती दी थोड़ा जा टाइम लग गया कोई 5-6 महीने साल फारूक आजम कह लगे बाबा जी अपना मुआदा खत्म अज तो बाद तुसा नहीं आना। बाबा दा पुत्र वडेरा कोई गलती हो गई तो मादर जाना नहीं बाबा जी। अच्छा पुत्र उमर जे तनख्वाह की गल है तो भी ना दियो वैसे तो आ सकना तबलीग करने वास्ते तेन मौत याद करा नहीं बाबा जी तनख्वाह की गल पर तुसा नहीं आना। पुत्र की गल है इधर वेखो हुण जरा तकना मेरे वाल अं दाढ़ी फाड़ के ना एक चिट्टा वाल अगे करके कह लगे बाबा ए चिट्टा हुण वाल आ गए हैं तू तो 5 मिनट आके बाद करना मैनू 24 घंटे हुज्जा मारदा उमर किते मौत ना भुला बवी 24 घंटे मैनू हुज्जा मारी जांदा वेखी उमर वेखी ढल गया जरा चढ़दा है और ढल जांदा है। हजरत जी जरा चढ़दा है जरा चढ़दा है चढ़िया सी साडा शेर भी जिथों मैं आया ना पता जे मैं किहड़ी धरती तो आया जिथे साडा भी शेर चढ़िया सी जिन्हों मौलवी शरीफ इलाहाबादी आख्या जाता सी। पता जी वह कौन सी यकीन जानो जिथे पैर पांदा सी लोगों ते जादू हो जाता सी किसी दी मचाल की जे मच्छर भी पर मार जिथे दरवेश बोलदा सी अल्लाह उन्हां दी कबर ते करोड़ा रहमतां नाज़िल फरमाए। मेरे जिम्मे भाई चौधरी आरफ साहब ने आख्या भी कबर दे हालात सुनाओ मैं कहने अज मैं कुछ होर सुनाना चाहना चलो बहरहाल तुसां सारे मेरे वल्ले वेखना मैं तुहाडे वल्ले वेखना उत्तों आवाज आएगी एक दूजे नूं आपस च की वेंदे हो आसमान तो मेरी उतरदी रहमत वल्ले वेखो और इत्थे सुभान अल्लाह दरवाज ही कोई नहीं कह दियो सुभान अल्लाह। हजरत साहब मेरी एक गल सारा ध्यान ना सुननी सुन लो नमाज 5 टाइम की फर्ज है नमाज पढ़नी चाहिए इंशाअल्लाह कहो नमाज तो बगैर ते चारा है ही कोई नहीं। ओ ते भाई 12 बजे कलमा पढ़े है ते 12:30 अजान मेरा जाते पहला कम नमाज तो पढ़नी पैनी। मैदाने जिहाद जे भी गया जी अल्लाह जी आंदे पैने एक ही पढ़ लो एक पढ़ो मैं माफ कर देंगा एक ही कबूल फरमा लगा बीमार जे बह के पढ़ लो लम्मे पै के पढ़ लो सवारी दे पढ़ लो वो तो छुट्टी है ही नहीं। रोजे माह रमजान दे
جے صحت ہے بھی رکھنے پہن گی، پیسہ ہے تے حج کرنا پائے گا، زکاة بولو زکاة دینی پائے گی۔ حضرت جی کیا دین اسلام ایتھے مکمل ہے؟ نہیں حضرت جی نہیں، جندے پیچھے نماز پڑھنے نا اس مولوی صاحب دے سارے معاملات دا خیال کرنا بھی دین ہے۔ نال دا گوانڈی پکھا بیٹھا ہوئے دے بابا جی تسبیح ٹھوکی جائے، اندہ گوانڈی بیچارہ دعائی کھونے مردہ وے، اندی گڑی تے میل نہیں، گڑی تے کٹا نہیں پہن دیں گا۔ سن لو مت سوچا جے کہ اللہ نمازاں دے بارے پوچھا جائے گا، میرے اللہ نے قیامت والے دن کھڑیاں کر کے پوچھنے، حدیث پاک جنہ ہوئے میں ذمہ دار ہوں، سونے نبی آکے کیا قیامت والے دن اللہ آ فرمان گئی، میرے بندے میں بھوکا سا منو کھانا کیوں نہیں کھلایا، میں پیاسا سا، اشتہار لگ دیا جی کون آ رہے ہیں، ہارون یاسر آ رہے میرے ہوتے کو وہی پتر دی شیخ رضام اے جنہیں اشتہار دے مولوی لکھے نے سارے انہیں اندر اشتہار لگی ہوئے نے، ہو سکتا ہے ایتھو اجڑے سٹیج تے اس مجمع چے علماء بیٹھے نے، انہاں نالوں بڑے عالم زیادہ علم والے ہومن قدر ہی کوئی نہیں۔ بعد دفعہ یہ بھی ہوندہ ہے بیان کرنے والا میرے ورگا ککھ نہیں آندا، جڑا نال بیٹھا ہوندہ بہت بڑا عالم ہوندہ ہے، ان دی قدر ہی کوئی نہیں۔ پورا مہینہ پیچھے نمازاں پڑھ دیو سوائے گلیاں دے دیندے کیو، ایک گھنٹا مولوی آندا جی کاری مرج ہوئے تے دودھ بکری دا ہوئے تے نال میرا مطلب یہ آندا ہے فلاں فلاں شے آ کھانی ہے، حضرت صاحب نال پج کے کھوان دے ہو، کدی مسیح دے امام دے بھی نخرے پورے کی، کدی انہوں بھی آکھے ہاں بھی آدری دعوت ہے میرے بندے، اندہ گناہ کیے پورا مہینہ نماز کئی قیامت والے دن انتظامیہ پیچھے نمازاں پڑھا رہے لین چ لگی ہوں گے، لین چ کائنات دے سردار پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دا فرمانے، اللہ پاک فرمان گے میں بھوکا ساں مینوں کھانا کیوں نہیں کھلایا، اے بندہ کہے گا سبحان اللہ، تو ساں سبحان اللہ کوئی نہیں آکھنا، سارے کہہ دیوں سبحان اللہ۔ میرے سونےوں پہلی ملاقاتیں سونو پھر گنہگار دے کولوں، تو ساں سبحان اللہ نہیں آکھنا۔ شاہ سلیمان ہواواں دے اندر شاہ جی دا تخت جا رہے ہیں نا، شاہ سلیمان ہوا جے جا رہے ہیں، کون شاہ سلیمان سن لو آج لوگ ڈیریاں دے بیٹھے ایک گل کر دیں گے، جدید دور آگئے چونک گھنٹیاں دے بندہ جدیوں لاہور آ جاندے، لو سن لو ایک ہور بھی توانوں جدید دور دسن لگاواں، او کڑا دور سی شاہ سلیمان پیغمبر دا جہاز، ایدر ویکھنا شاہ سلیمان نبی دی ایئرلائن جنہ 300 سال 300 سال جنہ گھوڑا سفر کرتا ہے نا، شاہ سلیمان پیغمبر دا اے جہاز اے نا ایک گھنٹے چے سفر کرتا سی نا، ہون تے کہہ دیو سبحان اللہ۔ شاہ سلیمان دا تخت ہوا چے جا رہے ہیں نا، زمین تے کا زمیندار پانی لائی کھڑے بننے چھانگ دا پہ آئے نا، ایدر میرے والے تکنا شاہ جی دا تخت وے کے آندے سبحان اللہ۔
شاہ سلیمان کہنے لگے ہوائیں ٹھہر جانا، ہوا رک گئی، تخت زمین تے آیا، اگے آ جوانا کیوں بولے آئے، سبحان اللہ کیوں آکھی آئی، اے بندہ کمبن لگ پیا، آخر تے شاہ سلیمان وقت دا بادشاہ ہے نا، بادشاہ دیاں اکھاں چی اکھاں پانا، اے کوئی معمولی تے گل نہیں نا، اے ڈر دا بول کے آندہ شاہ جی کچھ کہو کہتے نا، شاہ صاحب فرمان لگے نا، ہاں بھئی بول میں کی آکھنا، آندہ شاہ جی ان دی شان وے کے حیرانا، ان دی شان وے کے حیرانا، والا تیریاں مرضیاں، کئیاں نو ہواواں چوڑا چھڑ آئی تے کئیاں نو مٹی چرولا چھڑ آئی، کئیاں نو ہواواں چ اڑا چھڑ آئی نا، کئیاں نو مٹی چ رولا چھڑ آئی۔ اگر تسی اجازت دیو میں تے ترجمہ دی زبانی میں کر دیاں، والا تیری قدرت دا نہیں کسے پہ تپایا، ربا تیری قدرت دا نہیں کسے پہ تپایا، ربا تیری قدرت دا کیتے انے لولے، کیتے انے لولے لنگڑے نے، اوہ کیتے اکھاں دا نور آتایا، ربا تیری قدرت دا نہیں کسے پہ تپایا، ربا تیری قدرت دا، ادھر میرے والے اکھاں چکو سینے ٹھار دیاں، اوہ کیتے پتر دیتی جان دائے، اوہ کیتے دھیاں دیتی جان دائے، اوہ کیتے رلما جلمی پایا، ربا تیری قدرت دا نہیں کسے پہ تپایا، ربا تیری قدرت دا، اوہ کیتے پتر دیتی جان دائے، اوہ کیتے دھیاں دیتی جان دائے، اوہ کئیاں نو چٹا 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 جواب سنایا، ربا تیری قدرت دا نہیں کسے پہ تپایا، ربا تیری قدرت دا، اے جملے سن کے سبحان اللہ کے آجیں، اللہ کئیاں نو گڈیاں تے سفر کران دائیں، کئیاں نو بساں تے بیٹھان دائیں، اوے سونیاں جیو کی دے رہنا لیا، اوے کئیاں نو جہازاں تے اڑایا، اوے کئیاں نو جہازاں تے اڑایا، ربا تیری قدرت دا نہیں کسے پہ تپایا، ربا تیری قدرت دا، کئیاں نو اللہ سینکلاں تے بیٹھا، اللہ ساڈا کئیاں نو سینکلاں تے بیٹھاندا ہے، کئیاں نو پیدل سفر کراندا ہے، اوے سونےو اوے کئیاں نو چونکڑی مار چل پایا، ربا تیری قدرت دا نہیں کسے پہ تپایا، ربا تیری قدرت دا، ایسا کر کے تسی بھی ایک باری سارے اچھی کہہ لو سبحان اللہ، اچھی بولو، پیسیاں والے نہ ویکھو حضرت صاحب، تسی پیسیاں والے نہ ویکھو، جس سونے دی حدیث پاک دا ترجمہ سنان لگا، میں سارے جان دیاں دولتاں کٹھیاں کر کے نام جتھے سرکار لانگیا نے اس پیر تھلے لگی مٹی تو وار چھڑنا، سونے نبی آگیا اللہ پاک فرمانگے میں بیمار سام، اے بندہ کہے گا سبحان اللہ، اللہ تو تے بیماری تمہیں پاکیں، کھان تمہیں پاکیں، ایک باری سبحان اللہ کہو تے ترجمہ سنا دیاں، سبحان اللہ، اوے کون سبحان ہے، کون سبحان ہے، بابا جی آندھنے سبحان شانہ تیریاں، سبحان شانہ تیریاں، کتے کاٹے سے اونے بیریاں، نالے گنے دے نال گنڈیریاں، خربوں سے آندیاں ٹیریاں، کتے لال دہانے لال سو سبحانہ سبحانہ، اوے کتے مجاں گاواں کر دیاں، نالے دوداں دے بانڈے پر دیاں،
दियां बार जंगल हरनियां चर दियां ओए कोई जम दियां कोई मर दियां और डंगर हजारां सौ बासो हजरत जी सुन लो ओए नमाजियों मैनू सारी उम्र ना बुलाया जी कन खोल के सुन लो आख्या जे ना किसे दसिया नहीं ना हजरत जी सुन लो माता रात हज दी नमाज दे अंदर हो दे ही करदा रहे ना तेरा नाम दा गवांडी ओ बेचारा भूखा बैठा होए ना ओ किते दवाई खूने मरदा पिया होए ना ओए ना ना ओए करो मेहरबानी अहले जमीन पर खुदा मेहरबान होगा अर्शे बरी पर ए मैं नहीं पढ़िया ना ही मैं जानना किसे मुसलमान हजरत जी रोटी खवाना किन्ना सवाब ए मैं नहीं जानता अपने इमाम मस्जिद दे घर रात नू मन दाने दे के आवना ए किन्ना सवाब ए भी मैं नहीं जानता नाम दा गुआंढी माड़ा है बेचारा ना इनू रात नू आटा दे के आना ए किन्ना सवाब ए भी मैं नहीं जानता हजरत जी मैं ते बुखारी च पढ़िया ओए कौन इमाम बुखारी ओए कौन बुखारी जिन्ना दे फौत होने तो बाद तीन तक इमाम बुखारी दी कब्र चों कस्तूरी दी खुशबू आंदी रही है हजरत जी पत्थर दिल बंदे ने जन्नत को नहीं जाना किंदा दिल सख्त इंदा दिल ही बड़ा सख्त है आ कईयां दी गड्डी च गरीब नूं बहना नसीब ही नहीं होंदा किसे नात खाने नात पढ़ी है ना रब्बानी साहब बड़ी उच्चा इजाद है नबी पाक दी शान च नात पढ़ना कहो सुभान अल्लाह अल्लाह जान लगा ना किसी खतीब नूं कहे ना यार मैनू नाल लई जावी आंदा मैं ते आई नूं जाना है मैं ते आई नूं जाना माशाअल्लाह अहलन साल मरहबा मेरे मुरब्बी शेख वली कामिल बकियतुस सलफ शेख हजरत मौलाना मेरे उस्ताद मोहतरम शेख अब्दुल मन्नान रासिक साहब हाफिज़हुल्लाह ताला तशरीफ लाए अहलन सहलन मरहबा अल्लाह मेरे शेख दी उम्र अंदर इल्म अंदर इखलास अंदर अल्लाह ताला रिज़्क़ हलाल अंदर अल्लाह शान व शौकत अंदर अल्लाह खैर व बरकत फरमाए एक बारी उच्ची आमीन कह छड़ इन्हां दी ज़ियारत फरमा लो ते ध्यान मेरे वाले कर लो बस मैं थोड़ी देर तो बाद बस जान वाला इंशाअल्लाह फिर शेख साहब झड़ियां ला देंगे इंशाअल्लाह ताला अल्लाह ताला तुहानू ते मैनू इकट्ठियां नू इन्हां दे नाल अल्लाह बार बार मक्का मदीना भी विखाए अल्लाह बैतुल्लाह दा हज भी नसीब फरमाए साढ़े ना खुड़ियां शहर यकीन जाने कि मैंने दसिया एक शायर सलाम ने मैनू बड़ी तकलीफ हुई जलसे तो बाद ना एक नात खाने नात बड़ी उन्हें किसी ने कहा यार मैनू नाल ले जी मैनू उत्थे ला दी आखे मैं आई नूं जाना ते गया उधर नूं तेरी गड्डी किस काम दी है जे इंदे जे नबी पाक दी नात पढ़ने वाला गाइड सकदा हजरत जी सुन लो अल्लाह ने क़यामत नूं पूछ लेना तेरा गवांडी हमसाया भुखा सी ओनू खाना क्यों नहीं खिलाया हजरत जी सुन लो ये नहीं पता रोटी खवाना किन्ना सवाब है पर उलमा नूं पता है शेख साहब को पूछ लो सोने नबी आख्या बुखारी च लिखी है ओ कंजरी जिन्हें कुत्ते दे बच्चे नूं पानी पिलाया सी अल्लाह जनता ता फरमा छड़ियां सी सर्दी आ रही ते कपड़े लियाने जे ना अपने अपने आंड गुआंड खास करके मस्जिद दे खतीब इमाम दे कपड़े लाजमी लिया जे अजकल ना रिवाज ये आ कपड़े आपदे लै लैणगे 14-14 सूट उठन लग्या दुकान तो ना उठन लगे छापर हथी फड़े दुकानदार और दुकानदार एक हौला जहा सूट ला दे मस्जिद दे खादम वास्ते
اٹھن لگے آکھن گے اٹھن لگے ہیں تینوں نبی پاک دیو حدیث دا نہیں پتا وَيُحِبُّ لَهُ مَا تُحِبُّ لِنَفْسِهِ جو اپنے واتے شے پسند کر دیو اپنے مسلمان پرالی بھی وہی شے پسند فرماؤ جڑی شے خراب ہو جائے وہ طالب علماں نو کل دیو تانوں لڑ دی جڑے دودھ چے کان چونج مار جائے کل دیو مولوی دے گھر کھیر بنا لے گا شرم نہیں بھی آندی کائنات دے سردار پیغمبر جناب محمد درود پاک دی آواز آ جائے سارے پڑھ لو پیار دے نال اللہ جن آئے نے انہوں خواب اندر نبی پاک دا دیدار نصیب فرما دے میرے نبی بھی رحم دل رحم کرنالے ماڑیاں دا خیال کرنالے لوکاں دا بوجھ چکنالے میرے سونے نبی آپ سرکار بھی رحم دل نبی پاک دے یار بھی لوکاں دا خیال کرنالے قرآن چلی گئے وَيُؤْثِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ وَلَوْ كَانَ بِهِمْ خَصَاصَةٌ میرے نبی بھی رحم دل ادھی رات دا ٹائم ماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ کہن لگیاں سرکار پریشان آپ سرکار پریشان میں آکھیا سونے ایسے ٹائم خیرتے ہے وے آپ فرمان لگے نہیں عائشہ او بدر دے قیدی اونا دیاں باواں بنیاں نے او تکلیف اندر نے تاں کر کے منوں نیندرا نہیں پیاں دیاں حضرت جی جندہ کلمہ پڑھے او کافران دی تکلیف وے کے نا اونا نو پریشان وے کے اونا بدر دے قیدیاں دیاں آوازاں سن کے میرے نبی پریشان ہو جان اسی مسلمان اپنی سکی پہن دے کرے جانو تیار نہیں حضرت صاحب اسی مولوی صاحب اسی آپ دے سکے پرانال کلام کرنو تیار نہیں اوہ نانا نبی پاک دے یارے نے رحم دل مدینہ شہر اللہ اے جن آئے مدینہ وخا دے کواری اجی آمین کہہ چھا حافظ صاحب ہونتے کیا دیو آمین اللہ تنو وخائے مدینہ تے جنہیں جانا سجا چوکے نا استاد جی دے نال اوچی کہہ دیو آمین بابا جیاں دینے جیدوں کندان دسن مدینے دیاں تیواں ساریاں ٹھار دیاں سینے دیاں اوہ جیدوں کندان دسن مدینے دیاں تیواں ساریاں ٹھار دیاں سینے دیاں اے دلوں حسد تے بغض تے کینے دیاں واوار گڑ مجائیاں ہوندیاں نے ہر پاپی دل دیاں تو کے پائیاں خوب صفائیاں ہوندیاں نے اور جدوں روزہ تہر اے نظر پوے ایسا دل بے صبر نو صبر پوے اے بے نور اکھانو نظر پوے یکدم روشنائیاں ہوندیاں نے ہاتھے آڈے آڈا بوام کمینہ میں منگا رب کولو شہر مدینہ میں اللہ سونے اے جن آئے مکہ مدینہ اچھی آمین کہہ دیو اور کڑا مکہ ساڑھے بابا جی موتی پرو گئے بابا جی آندے نے مکہ شہر نیرا لائے اور مدینہ برکت والائے اوہ مکہ شہر نیرا لائے مدینہ برکت والائے اونا دوما شہران دی کی تیرا برکھوالیے اوہ مکہ دیونی گلیوں اوہ مدینے دیونی گلیوں کسن توری دیوں ڈلیوں تو
سام تو راج راج چمے آئیں جندی کملی کالیے اوے کیے مدینہ پاک میں دسنا بابا جی آندے نے او صدیق فاروق نرالے نے اونتے پھول خوشبو والے نے اونا پھولاں وچ سوتا ہے سونے باغ دمالیے چلو چلو یار کو با چلیے اوے صافی اگلی جاملیے اوتھے نفل بھی عمر آئے اوتھے نفل بھی عمر آئے ہر شہر یالیے اے جملہ سن کے سارے کہنا سبحان اللہ اوے جنت دا نظارہ ہے اوے جنت دا نظارہ ہے اوے جنت دا نظارہ ہے حجر اسود پیارا ہے اوے جنت دا نظارہ ہے حجر اسود پیارا ہے اوے جنوں چمن لئی دنیا ہوندی حال و بحالیے یا اللہ جنہیں آئے نے مکہ مدینہ وغا دی ادھی رات دا ٹیمیں حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ دروازہ کھڑ کے حضرت عثمان دا بار آئے غور کرنا بار آکے ویکھیا یار غار سونے نبی دا سونا یار جندے بارے قرآن آندے واللذی جا بصدق و صدق بھی کون بار کھڑے جندے بارے اللہ دا قرآن آندے ثانی اثنین اذ ہما فی الغار حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ کہن لگے سونےوں اہلاً سہلاً مرحبا ایس ٹیم کی میں یار غار تشریف لے آئیں غور کر لو کہن لگے عثمان میں نو کئیاں دنوں تو رات نو نیندرہ نہیں پیاں دیاں حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ کہن لگے سونے نبی دے یار دی تو انو نیندرہ کیوں نہیں پیاں دیاں اور سن لو تیان دے نال تیرے ماڑیاں دا خیال نہیں کر دیوں کن کھول کے سن لو نا غریباں تے رحم کریا کرو اوے کرو مہربانی اہل زمین پر خدا مہربان ہوگا عرش بری پر نکیاں نیکیاں چھوٹیاں سمجھ کے چھڑنی نانا اللہ جان دے اللہ پاک نے قیامت والے دن اللہ کھنے تمہیں اگے آ جانا اللہ پاک دے سامنے اے بخاری دی حدیث ہے نا اللہ پاک فرمان گے اگے آئے نا فلاں گناہ کیتا ہی کہ نہیں آندہ یا اللہ فلانا گناہ کیتا ہے اللہ پاک فرمان گے فلانا پاپ کیتا ہی کہ نہیں آندہ یا اللہ کیتا ہے اللہ پاک فرمان گے انہیں کام نہ کیوں پیئے آندہ اللہ سونے آج منو ننگیاں کر دیں گا آج سارے میرے عیبی زہر ہو جان گے اللہ پاک انہوں رحمت دی بھکل چلے لین گے اللہ پاک فرمان گے تیرے ہتھی فلاں کسے میرے بندے عالم دین دی گل ہتھی آئی سی کہ نہیں نا اللہ جی آئی سی کسے مسلمان دیب ہتھے چڑھیا سی کہ نہیں اللہ جی ہم اللہ پاک فرمان گے او معطلا کی اسے ٹائم فیس بک تے تماشا کیوں نہیں بنایا اسے ٹائم انکار کیوں دے چرچے کیوں نہیں کیتے اللہ سونے میں تیری رضا دی
خاطر مسلمان دے عیب تے پردہ پا گیا سا اللہ پاک فرمان گے جے تو بندہ ہو کے میرے بندے دے عیب تے پردہ پایا سی نا یا میں بھی تیرے عیباں تے پردے پا دیتے اوے تو بھی اگے آنا اللہ پاک فرمان گے راہ جاندیاں پٹھے لین جا رہا سیں پٹھے وڈن جا رہا سیں راہ چے کنڈے پیسن او پراں کیتے سیاں جا میں تینوں بھی معاف فرما دیتے اوے تم بھی اگے آنا تو فلاں مقام تے کسے مسافر نو گرمی بڑی سی ٹھنڈا پانی لیا کے پلایا سی جا میں تینوں بھی معاف فرما دیتے او سونیا اللہ دی مخلوق تے رحم کریا کر اللہ بہانے لبے گا قیامت والے دن معاف کرن لی اللہ بہانے بنائے گا سن لو تیان دے نال حضرت عثمان غنی کہن لگے یارے گانو سونے ہوں تسی پریشان کیوں جے رات سون دے کیوں نہیں پہنا تے نبی پاک دے یار حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ ایک کہن لگے عثمان میں سروے کرا کے ویکھے آئے نا میں مدینے دے سروے کرائے میں نو خبراں پہنچیاں نے مدینہ پاک اندر ایک کئیاں چلیاں چی اگ نہیں پی بل دی عثمان جے نبی پاک دے شہر مدینے اندر اللہ دے بندیاں دے چلیاں چی اگ نہ بلیں تے ابو بکر نو نیندراں کیویں آ سکدیاں نے حضرت صاحب اینے رحم دل اینا خیال ماڑیاں دا اللہ والے بھی رحم دل آ گل مکدی مکا دیاں عبداللہ بن مبارک دا زمان ہے رحمت اللہ علیہ اوہ کون عبداللہ بن مبارک اندے باپ دا نام مبارک اے مبارک کون ہے انہیں کباغنوں 10 سال پانی لایا ہے انہیں 10 سال مالی کی دینا ایک دن باغ دے مالک کو لے مہمان آگنا آندہ مبارک جانا میٹھے میٹھے انار تے توڑ کے لیا جناب مبارک کہتے انار کھٹے آگئے واندہ مبارک ویخنا مہمان گٹے قیمتی جا میٹھے انار توڑ کے لیا دوبارہ نالیاں دے تے کھٹے آگئے یہ باغ دے مالک دینا متھے تے واٹ پہن لگ پہ آندہ مبارک 10 سال دا پانی لا رہے آئے 10 سال دا اندہ مالی حالے تنوں پہچاننی ایک کھٹے میٹھے دی پہچاننی اور سن لو تیان دے نال حضرت مبارک دیاں اکھاں جے پانی آن لگ پینا کہن لگے ہوئے باغ دے مالک آپ آئی تیرا باغ تے سنبھال لے میں چلے آؤں میں 10 سال دا پانی لا رہے ہوں آج تکر میں تیرے باغ وچوں ایک دن بھی انار توڑ کے چکھیا نہیں کھٹا کتھے تے میٹھا کتھے وے آج کل دینا منڈیاں بابے نو سارا پتہ ہے بھی کڑے امرود دا کتھے میٹھا لگتا ہے باغ دا مالک آندہ جامینا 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 ٹھہر جا میں انہیں آ رہے ہوں اپنے کرے جا کے اپنی بیوی نو آندہ کر مالیے بچی جوان رشتہ لگ اپنی تھی جوان رشتہ لگ گئے اگونا وہاں دی منڈے دا کاروبار کی باغ دا مالک آندہ اپنے باغ دا مالی وہاں دی توبہ توبہ میں مالی نو تھی دیاں لو کی اکھ کئیاں نو اے جملہ قیامت نو پساوے گا قیامت والے دن کہ لو کی اکھ یا نہ داڑی نہ منا جی لو کی کسی نو کہہ کے ویکھ لو داڑی نہ منا آندہ لو کی اکھن گے چلو ٹھیک ہے شرم آندھی ہے جی مولوی بن گیا مولوی شرم آندھی لو کی اک سویرے داڑی مناوے نا تے نائی نو آکھے ایک باری ٹھہر جا سوچیں رکھ لواں گا تے لو کی آکھن گے جے حوض کوثر تے جاواں گا تے محمد مصطفیٰ کی آکھن گے جے رکھ لواں تے لوکاں دا ڈارے لو کی آکھن گے زین جے گل بٹھا لی جے داڑی منا کے گندیاں ناریاں چے روڑاں گا حوض کوثر تے محمد مصطفیٰ کی آکھن گے کہتے میرے سونے نبی قیامت نو اے نہ کہہ دین تیرے کلوتا میری سنن دے 4 والاں دا پا دے چکیا گیا
ਗੁਨਾਹਾਂ ਦੀਆਂ ਪੰਡਾਂ ਲੈ ਕੇ ਮੇਰੇ ਬੂਹੇ ਤੇ ਆ ਗਏ। ਇਹ ਨਾ ਆਖੀ ਵੀ ਲੋਕ ਕੀ ਆਖਣਗੇ, ਨਹੀਂ, ਇਹ ਸੋਚ ਕੇ ਹੌਜ਼ੇ ਕੌਸਰ ਤੇ حضرت ابو بکر صدیق کی آکھنگے۔ اللہ سونے نبی آپ سرکار دے صحابی حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ کہنے لگے نبی پاک نے ارادہ فرمایا، ارادہ جدا آ دروازہ ہے نا مسجد نبوی دا، میں جاننا عورتاں واسطے میں خاص کر دیا، عورتاں واسطے کہنے لگے لوگوں سن لو، نبی پاک نے حکم نہیں دیتا، کیسا سونے نبی دے یار، سونے نبی دی گل ماندے سن، سرکار نے حکم نہیں دیتا۔ عبداللہ بن عمر فرمان لگے اس تو بعد میں کدی اے دروازے چے پیر پایا ہی نہیں، سانو پرواہی کوئی۔ باغ دا مالکاں دا اللہ لیے لوکی کہنی آنا کیا رشتہ تے میں دے چکیا ہوں۔ نکاح تو بعد کہن لگے اوہ بیٹا مبارک رشتہ دے دیتا، نکاح کر دیتے، باغ سارا تینوں جہیز اندر دے دیتا ہے نا۔ او جوڑے بھی چون اللہ نے بیٹا دیتا سینا، جندہ ناسی عبداللہ بن مبارک رحمت اللہ علیہ۔ کون عبداللہ بن مبارک؟ حضرت جی سن لو، اندہ گوانڈی عیسائی مسلمان نہیں، انہیں باہر لے کے لا دیتا ہے نا، میں مکان بیچنا چاہنا، ایک بندہ لنگیا، ہاں بھئی کنے پیسے دیا، انہیں ڈبل پیسے منگ لینا، اے بندہ آندھے ہوئے مکان آلیا، تیرا مکان ایڈا مہنگا تے نہیں نا، جنہیں پیسے منگ رہے ہیں عیسائی بول کے آندھے، عیسائی آندھے انہیں پیسے تاں منگ رہے ہیں کہ میرا گوانڈی عبداللہ بن مبارک ہے۔ وہ بندہ آندھے گوانڈی عبداللہ بن مبارک کو بھی انہیں پیسے منگی دے، آندھے ہاں میں دسنا کہ میں پیسے کیوں منگن دیا، میں پیسے تاں منگن دیا جڑے دن میرے گوانڈی دے کرونا چلے جو تمہاں پہلے نکل پہندے، سانو کھانا بنان دی لوڑ نہیں پہندی نا۔ اگلی گل بھی سن لے، میں عیسائیاں او مسلمانیں او نوجوانوں اکھاں میرے بلے چک لو، میں عیسائیاں او مسلمانیں، رات میں تے سون جانا، میرے کولوں تیاں ہی تیاں نے، میریاں بچیاں جوان نے، میریاں تیاں جوان نے، میں سون جانا، میرا گوانڈی عبداللہ بن مبارک تلوار لے کے میرے مکان دا پیرا دے رہے ہوں دے۔ آج دا نوجوان سکے چاچے دی تھی دارا مل کے کھڑا ہے نا، آج دا نوجوان سکی خالان دی بیٹی دارا مل کے کھڑا ہے نا۔ حضرت جی سن لو، او آندھا میں عیسائیاں او مسلمانیں، رات میں سو جانا، او تلوار لے کے نا میرے مکان دا او پیرا دے رہا ہوں دے۔ اے بندے دوڑ لائی عبداللہ بن مبارک کو لے آئے نا، آکے آندھا حضرت او ترا گوانڈی مکان کا ویک دیں، جے میں پوچھ بیٹھا انہیں دریاں طریفاں دے پل بند دیتے۔ عبداللہ بن مبارک کہن لگے نہ لینا، او مکان میں لمانگا، میں گوانڈیاں پہلا حق میرے، او مکان میں لمانگا۔ حضرت جی سن لو تیان دے نال ادھی رات دا ٹائمنگ عبداللہ بن مبارک اپنے گوانڈی دے کرے آئے نا، اوہ تم ہی رات اپنے گوانڈی دے کرے جا کے پیسے دے کے لوگ کے پیسے دے کے آنا، ان کر کے مسلمان غریب نوں بندیاں جے بے کے ذلیل نہ کریا کر، انج کر کے اللہ آٹا لیا، اللہ کیوں لیا، اوہ نانا چھپ چھپ کے دینا، ایک ڈالا کے دے اندر رات نو کراں چے راشن پہ آندے، سامان پہ آندے، ادھر تک نہ میرے والے اے سامان لے آنا لام، راشن لے آنا لام، رسی
पिछे बन लेंदा थोड़े चे समान पा के दीवार सानी राशन लमका देंदा जिस टाइम राशन समान थले पहुंच जांदा रस्सी पिछों सुट देंदा है नाम ये बंदा लभदा नहीं पिया नाम इंदियां दा टाइम एक नहीं ये दिन भी बदल के आंदा ये टाइम ही बदल के आंदा लोकां ने पैर नपिया खोजी बुलाया ये बंदा लब कौन है ये छुप के आने वाला कौन है खोजी ने आके पैर वेख्या खोजी मुस्करा पिया बंदे कह लगे हसया क्यों है लगता बंदा पहचान लिया खोजी आंदा मैं हैरान आन वाला एडा सियान अपने पैरों ते छापर पा के आंदा आन वाला एडा को सियान अपने पैरों दे निशान मटा देंदा आन वाला एडा को सियान एक बाबा बोल के आंदा इंतजार करो रात खुल जाएंगे नाम और जियो किधर नालिया वाग्या तन और रात खुल गए नाम जिस दिन अब्दुल्ला बिन मुबारक फौत होए ना उस दिन तो बाद राशन आना पे ही बंद हो गया है सारे वेखण पे मन दाने देन लगा मौलवी साहब नूं एहसान करन लगा मौलवी साहब ते अब्दुल्ला बिन मुबारक कह लगे अपने गुआंढी साईं नूं अद्धी रात दा टाइम है कलियां बहने कमरे च बह गए ना कह लगे अल्लाह वालिया तेरियां बच्चियां जवान ने क्यों पिया मकान वेचना ना वेच ईसाइयां दा हज़रत मैनू भी पता है धीआं जवान ने पर मैं मकरूज हाँ मजबूर हाँ साढ़े वर्गा होंदा ने कहना सी मुंडिया टूंबां विचों ट्रैक्टर वेचो ये फस गया ते किला पासे ना जा कहन लगे हज़रत मजबूर हाँ मकरूज हाँ अब्दुल्ला बिन मुबारक कहन लगे किन्ना मकरूज है उन्हें 30,000 का ना लिया अब्दुल्ला बिन मुबारक 60,000 दे दिता ना कहन लगे ओ मेरे गवांडी मकान ना वेच तेरियां धीआं जवान ने 30,000 कर्जा ला लै 30,000 का कम कर ले ते मकान ना वेच ईसाई ने पैसे फड़े अब्दुल्ला बिन मुबारक दी चोरी च मारे ना आंदा हज़रत आप ने तुहाडे पैसे नहीं चाहिए नहीं लोड़ साढ़े वर्गा होंदा पैसे फड़ के आंदा मेरी पर होने वेच तू ऐसे वाल आई ना नादर साहब अल्लाह वाले इन्ना छेती गुस्से च नहीं आंदे ना अल्लाह वाले ठंडे होंदे ने अल्लाह वाले नरम तबीयत वाले होंदे ने जिन्ने भी जन्नत च जाणगे इन्हां दे दिल नरम होणगे पत्थर दिल नहीं जाणगे दुआ मंगिया कर अल्लाह नरम दिल बना दे एक बार उच्ची आमीन कह छड़ो ना अब्दुल्ला बिन मुबारक कहन लगे ना अंध करके पैसे फड़ के कहन लगे क्यों नहीं पैसे लाने ईसाई बोल के आंदा पैसे ता लवांगा एक मेरी शर्त है ना ओए अब्दुल्ला बिन मुबारक कहन लगे ना ओए मेरे गवांडी छेती बोल आज 10वीं शर्त लाएगा जन्नत दा सौदा मार के उठांगा छेती बोल ईसाइयां दा इको शरत ठहर जाओ मैं होने आ रहा इन्हें आपदी बीवी नू जगाया बच्चियां नू जगा के ना वुजू करा के सामने बैठा देंदा वुजू करा के सामने बैठा देंदा आंदा हज़रत इको ही शरत है पहले सारे घर वालों नू कलमा पढ़ा के मुसलमान बना लो हज़रत जी अज तुसी साडे ते ना रह पे करदे हो हालांकि मैं ईसाई हाँ तुसी आपस च किन्ना प्यार करदे होगे आपस च किन्ने रहम दे लोगे आपस च किन्ना प्यार करदे होगे हज़रत साहब कुरान में नहीं आंदा वायो सिरोन अला अनफुसिहिम वलौ काना बिहिम खसासा अल्लाह आंदा मेरे बंदेओ मेरी मखलूक ते रहम करो हज़रत साहब ओए करो मेहरबानी अहले ज़मीन पर खुदा मेहरबान होगा अर्श करीम पर बाबे सादी लिखी है बाबे सादी ने अपनी किताब च एक बादशाह ना बीमार हो गया हकीमा नब्ज़ फड़ी कह लगे बादशाह बाइटे जाएगा पर एक 15-16 साल का बच्चा ज़बह करना पड़ेगा
बादशाह ने काजी बुलाए, सारे जज बुलाए। काजी हाँ भाई, काजी कहने लगे बादशाह तेरी जान बड़ी कीमती है, कोई बच्चा दबा करके आदि जान बचा ले। बादशाह ने आख्या भी मुलाजमान वजीरां बोरियां भरो पैसियां नहीं, पिंडां च वड़ वजीर पिंडां च वड़े, किसे बच्चा विच ना होवे। एक करो आवाज आई, ओए दुआ मंग अल्लाह किसे नूं मजबूर ना कर देवे। वक्त बदलदियां वक्त नहीं लगदे, कदी जज्जां नूं भी करने वकील पैंदे। हज़रत साहब वक्त बदलदियां बोलो वक्त नहीं लगदे, कदी जज्जां नूं भी करने वकील पैंदे। हज़रत साहब पिंडां च बड़े, किसे बच्चा विच ने बाबे साधी लिखी है, एक करो आवाज आई, हाँ जी असां बच्चा बेचना, जिन्ने पैसे मंगे उन्हें बोरियां पैसों के मुंह खोले। बच्चा लियांदा सामने बादशाह दे पेश कीता। कादी साहब बैठे ने, जल्लाद बैठे सामने बच्चे दे। बादशाह ने पूछा कादी साहब इजाजत है? उन्हें कहा हाँ। फतवा लाया छेती करो जी, आदि जान बचाओ। बादशाह जल्लाद नूं कहा चल उड़ा दे तौन। जल्लाद ने तलवार खींची, बच्चा आसमान वाले वेख के हस गया। बादशाह दा ठहर जाए ना मारी, हसया क्यों है? तौन लवे ते भला हासा आंदा, हसया क्यों है? बच्चा पता की आंदा? बच्चा उस्ताद जी बच्चा पता की आंदा? नाद बच्चियां नूं दे मापियां ते, नाज बच्चियां नूं दे मापियां ते, दूजा कौन जवान छोड़ांदा है। मेरे मापियां ने मैनू वेच दिता, काजी मुल खरीद ले आंदा है। बादशाह जी मापियां ते मान सी उन्हां वेच दिता है ना, मैं तुहाडे वल्ले वेख के बोलन लगा। मैं पूछन लगा कादी साहब किथे लिखी है, जान मार के जान बचाओ गुरबती रैबी। जे मैं काजी वल्ले वेखिए उन्हें फतवा लिख रहा सी छेती मार देओ, फिर मैं तुहाडे वल्ले वेखिया बादशाह गया अपील करना, तुहानू वेख्या ते तुसी जल्लाद नूं इशारा कर दिते। हर पासों मायूस हो के तां वेख के हसिया मैं गल मुकान लगा। तां हसिया जेड़ा नार विचों इब्राहीम ताई, जेड़ा नार विचों इब्राहीम ताई नाल फजल दे आप बचांदा है। यूसुफ नबी नूं कट के खूह विचों तख्त मिस्र दे आप बिठांदा है। बाबे सादी लिखिया बादशाह रो पिया, आंदा मैं मरदा ते मर जावां पर इहदी जान नहीं ज़ाया करनी। जो इन्हां दे मापे को छड्ड के आओ। 7वें दिन बादशाह जदों आपदी दरबार च आया, हकीमा नब्ज़ां चेक कीतियां। अल्लाह ने इहदे इस रहम करन दी वजह करके अल्लाह ने बादशाह दी बीमारी दूर फरमा दित्ती है। करो मेहरबानी अहले ज़मीन पर, खुदा मेहरबान होगा अर्शे बरी पर। मेरे शेख शरीफ लैने अल्लाह ताला नज़ाना कबूल फरमाए। व आखिर दावाना अल्हम्दुलिल्लाह। खिताब फरमा रहे थे फाज़िल नौजवान मोहतरम जनाब मौलाना हाफिज हारून यासर बगवी साहब।